دگہ قوم ء، دگہ نیشن ء ہم کہ بھئی واقعی شمی کلچر ہنچیں، واقعی شمی روایت ہنچاں، واقعی مرچی تئی گپ دپاں ہمے چاکر اعظم ء فلمانی کسان کسانی شارٹ ہاں، مرچی سوشل میڈیا ہم جگ لگا ہاں، جی، بالکل۔ کہ شنگ بوگا ہاں۔ تو لازم آہانی حیثیت و قدر است کہ مطلب داد شاہ فلم ایران ء، شاہ ایران روگا رند کہ استیں ہمے انقلابی نوجوان اڑ کتگا، پدا خیر شی سرا پابندی ہے جا۔ بل تنی ودی شی کسانی کسانی شارٹ کسے چی ہستاں۔ ٹکر واٹس ایپ آئے گا، فیس بک آئے گا، اور مخلوق شی شنگ کنگا ہیں۔ من گوشاں مئی گورا یعنی آبادیں کسے کلچرے، رچیں کلچرے، رچیں ادبی مئی گورا۔ بل صرف شی کسے واسطہ کار کنگ ضرورت ہیں، وسائل ضرورت ہیں۔ نوجوان کنگا وت اپنی مدد آپ گوشاں نا، وتی محدودیں وسائلاں گوں مطلب فلم جوڑ کنگا، ہاں۔ ہمیں فلماں جوڑ کنگا، وت خرچ کنا، پدا شاں انکم ہم نہ رسی شی ہے۔ بلے چو شوقی جوڑ کنن تو مخلوق شر ریسپانس دے گا، واجہ مردم شر تو بحرین ہم شتگے، بحرین میں ورنا بحرین کلب والا ہم بازیں کارے کنگا ہاں، ادبی حوالہ، فلمانی حوالہ، تو وت ہم تر و تاب کتا و تبصرہ بکنے۔ جی ہو، بحرین ما دو سر اندر شتگاں۔ بحرین ء کسیں ہما بلوچ کلب کہ موجود ہیں، آئی توکا باز نوجوان ہستیں، رائٹر ہم ہستیں، شاعر ہم ہستیں، ازمکار ہستیں، گشندہ ہستیں، او فلم ء کسیں جوڑ کنگ ء یا چی کنگ ء آئی توکا ویل ہا و شریں ٹیم اودا موجود ہیں۔ او تقریباً شر کاراں، انور غلام زئی ہیں وت پارٹی ء، فضل حیات ہیں یا دگہ بازیں سنگتاں۔ تو ما اودا شانی باز حوصلہ افزائی کو۔ من گو واحد کہ استیں شہر، مطلب بحرین ہے، ملک بلکہ اسٹیٹ، تو اودا شمارا ایوڑیں بنجلے ہست، ایوڑیں بنجاہے ہست کہ آ شمارا فنڈنگ کنگا ہیں، شمارا سپورٹ کنگا ہیں کہ شما ایوڑیں کاراں بکنے۔ مطلب اودا یک شریں ٹیمے موجود ہیں، درائیں تکانی، فلم جوڑ کنوکانی، شاعرانی، لکھوکانی، شریں تکے ہستیں، مطلب شریں ٹیمے موجود ہیں۔ واجہ شکور صاحب، تو وت ہم پٹ و پول کارے، تو پی ایچ ڈی ہم کنگا ہے۔ و بازیں انچیں وانندہ ہستاں کہ آ پہ ڈگری خاطر کنگا نہ، بلے حب و شوق ہستے۔ بلوچستان مختلفیں دمگا نشتگاں، جنک بواں یا بچک بواں، ورنا بواں یا کماش بواں۔ تو وتی درائیں تجرباتانی حوالہ تو آہاں چے گوشگ لوٹے کہ اے چے وڑیں وتی چیزاں دیما بیاراں، کتابی رنگا یا ریکارڈ بکناں، تاکہ آہانی حوصلہ افزائی بی، تو وتی تجربہ چے گوشگ لوٹے؟ انچو کہ ما پیسرا گوشت کہ مئے لہتیں چیزاں کہ ختم بوکاں یا گار بوگ ء ہما سیمسراں سر بوتگاں۔ کلاسیک مئے لٹریچر ہیں کہ شعری ادب بہ بی یا مئے نثری ادب بہ بیت۔ مئے بتل بہ باں یا مئے گالبند بہ باں یا چاچ بہ باں، اے انچیں چیزاں، بازیں چیز مئے مردم ء چہ تہا نزارتگاں۔ اسحاق رحیم ء یک شریں کارے کتا، بتلانی یک گنجے یک جاگہے کتا، چاپ کتا، انچو مئے لہتیں سینئریں مردماں کتاب یک جاگہ کتا۔ من گوشیں اے وڑیں چیزاں گیشتر جم بہ کناں۔ و بازیں انچیں تاریخی جاگہ ہم ہستاں۔ فرض کناں ما کاران ء بوتگوں، اودا دمب و کلات و گبربند اے وڑیں سک باز انت۔ و اے تقریباً 10 15 سال ہم من کہ اودا شتگوں، انو ما ایشاں چاری، اے ہورا یا گواتاں چو ختم کنگ ء ہما حد ء سر کتگ۔ نوں بعد اے وڑیں چیز پکچرائز کنگ بہ بنت، ایشانی فوٹو کشگ بہ باں، ایشانی سرا لکھگ بہ بیت۔ و بہتریں بنسبت سطحی کار لہتیں ما کنگ آیاں۔ اے کار زیادہ درد نہ وراں کہ من نوشی خرابیں کاراں، بلے آ کار اہم تراں، بعد ہمے وڑیں کار ما بکناں۔ ہوتی صاحب، مئے پروفیسر بلوچستان جمالدینی ہم جستے کنگا ہیں کہ اے درائیں حوالاں کہ کار بوگا ہیں، کار وی دیمروی واسطہ ٹی وی چینلانی ہم مزنیں ذمہ داری است، چونکہ پی ٹی وی بولان ہیں، وش چینل ہے، اور دیگہ چینل جوڑ بوگا ہم ضرورت است۔ اے بابت ہے کہ میڈیا ہے والا، الیکٹرانک میڈیا ہے والا، آ ہم مزنیں اثر دور دا، اے بابت چیز ہے۔ سر، سکیں بلائیں اثرے دور داں۔ ہمیں دو چینل کہ مارا ہستاں، مطلب، ادا و خیر کسانیں وہدے پی ٹی وی بولان ہے، وش ہیں۔ بلے پی ٹی وی بولان ہے پروگرام باز جوان ہیں۔ مطلب، ما ہر وہدی چاران اش، منا باز دوست باں، بازیں چیزے دا کسیں ڈرامہ ہو یا کسیں ٹاک شوز ہرچی ہستاں۔ بلے شی بلاہیں کسیں رول ہے، ہمیں وش ٹی وی ہیں، گوں وتی محدودیں وسائلاں یا بولان ہیں۔ ما ہرچی کہ سنگتاں زانیں، مطلب، مئی سنگت شتگتاں، تئی کسیں تاجکستان ء۔ آیاں گوشتگ کہ ما اے دوئیں چینلاں چارگ ء ایں۔ ہمے وڑا امارات ہیں، مسقط ہیں، مطلب افریقہ، تنزانیہ کہ بلوچ ہستاں۔ اے بلاہیں چیزے نا، اے تئی کسیں کلچر ء، تئی زبان ء، تئی یک قسمے تئی نمائندگی ء کناں نا، سیٹلائٹ چینل ای دنیا ء درائیں، بلکہ دگہ راج ہم چے چاراں۔ سندھ ءَ ما بیتگیں، اودا یونیورسٹی ءَ مطلب مارا جست کتا مئی سندھ پروفیسراں کہ شمی چینل کہ استیں آئیگا ایں و ما نزانتا کہ پیسرا شمی کلچر، شمی